እዚስ መጽ ወለዶ መጽዩሎ ተሱ በአጀብ ይቀበሎ ሃይ በትዝርድኦ ዝፈልጦ መርሐባ ብልሓን ምጻ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ عبو نقبر حبو ما يوعينا قرو نحس أبو نبلعيو نستيو نزقبو نمامكو قابن دربو نسنيو نخببو بتروبا بتقبو مس عبيخ عجبو يمهار يزنعيو يمقبو تبهلي تاريخ عدبو عدرخا نبلو نلابو عدرخا أحلفكا غيتهبو نحلاف مقدي نودبو ربوع 4 مسكرم 2019 ابي كتما نورنبرغ جيرمان كابزر كاب ستودينا زخبرن زعززن مو سلامتا نايب صحكم نايوترو تخاتلت مدبنا كميتو علو نصبرا حقنيا مسل ايرترا زخونت مستيات بيتنا نلومي كابتي ابي زحلف سمون ام محبراوي مرخبيتات ايرتراوان نزلوا بوليتيكاوي مرغزي اسرارح عن بمنكم اتمولن زقربولا مسرت البو زخونو سمعيتاوان كستات تبغيسا نتخاتلتا غبو ملاش كتبيا نمرو تحستو دحرز حصار مسكاغريت موسيقى خنبلسينا مسانا صنحو ኣብዘን ዝሓለፋ ቀረባ መዓልታት ኣብ መላእ ዓለም ካብ ዘለው ሓያሎ ተኸታተልትና ናይ ሻቕሎት ቁጣዕን ሕቶን መልእኽታት ክውሕዙና ቀንዮም ገለ ካብ ትሕዝቶ እቶም ናባና ዝበፅሑ ፅሑፋት ሓቂ ድዩ እዛ ቻነል ናይ ውድብ ኣግኣዝያን ኮይና ወያነ እዩ ዝምውሎም ዝበልኹም ከ ከመይ እዩ ኤርትራውያን ኣይኮናን ተጋሩ ኢና ዝብል መልእኽቲ ስለምንታይ ኣመሓላሊፍኩም ፖለቲካዊ መርገፂኹም ትግራይ ትግርኝ ድዩ ዝብሉን ንዕኦም ዝመስሉን ትሕዝቶ ዘለዎም መልእኽታት እዮም ነይሮም ነዚ ኩሉ ነውፅን ሕቶታትን ንኩሉ በብሓደ ክንምልስ ምስ ሕፅረት ግዜ ዘይከኣል እኳ እንተኾነ ብጥምረት ግን ንኩሎም ፈተውትናን ብኣና ዝግደሱን መደባትና ዝከታተሉን መልሲ ክንህበሉ ኣገዳሲ ኮይኑ ተራእና እዩ መበገሲት ናይዚ ኩሉ ዕግርግር ሓንቲ 10 መስመር ዝሓዘት ብኣዳላውን ኣቕራብን መስትያት ቤትና ዝተፃሕፈት ሓፃር ግጥሚ እያ እታ ግጥሚ ጸዓዱ ጸለምትን ተጸልኡ ኣውሮጳ ኣፍሪቃውያንን ተነዓቑ ዓረባውያን ዘርእሴም እንተሳደዱ ጀርመን ኣይሁዳውያን እንተቐተሉ ሃገራት ስደተኛታት እንተፈርሁ ምኽንያታውን ንቡርን እንዳኣሉ የግዳስ ትግርኛ ዝዛረብ ንተጋሩን ተነዓቐ ንገዛእ መንነቱ ከቋሽሽ እንተተረኽበ ዘይንርእሱ ንመን ኣዋረደ እያ ትብል ነዛ ዝሰማዕኩማ ግጥሚ ብጭርኣ ብመሓዝ ከኣ ገለ ሰባት ብናቶም በዕላዊ ርድኢትን ግምታትን ከምዚ ዝበለ ከምዚ ክብል ኢሉ እዩ ነዚ ዝፀሓፈ ውሽጡ ከምዚ ስለ ዝኾነ እዩ ብምባል ህበብላ ክፈጥሩ ቀንዮም ገለ እውን ኣዝዮም ስምዒታውያን ብምዃን ኣብ ልዕሊ ዛ መደብን ኣዳላዊኣን ማእለያ ዘይብሉ ዘይሞራላዊ ጸርፍታት ክልጥፉ ቀንዮም ገለ ደሓን ዝኾኑ ውሃብቲ ርእቶ ግን ልዙብ ብዝኾነ መንገዲ ነቐፌታ ወይ ርእቶ ዝቐመጡ ነይሮም እዮም ገለ ካብቲ ጽፉፍ ዝኾነ ነቐፌታ ዝለኣኹልና ኸዓ ስለምንታይ ዓሌትነትን ሞትን ምኽንያታውን ንቡርን እዩ ዝብል ጽሑፍ ኣቕሪብኩም ዝብል እዩ ሓቂ እዩ ኣብ ዓሌት ወይ ሕብሪ ቆርበት ዝተመርኮሰ ቅትለትን ወንጀልን ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ህሞት ምኽንያታውን ንቡርን ክኸውን ኣይክእልን እዩ እታ ግጥሚ ከም ዘላታ ቃል ብቓላ ንዘንበባ ምናልባት ብገጋ ክትርድኦ ትኽእል እያ ሓቀኛ ውሽጣዊ ትርጉም ናይታ ግጥሚ ግን ኣብዚ ዓለም ደቂ ሰባት ካብ ጥንቲ ጀሚሮም እቲ ንዕኦም ዘይመስል ማለት ብሕብሪ ቆርበት ባህሊ ሃይማኖት ወዘተ ዝተፈለየ ሰብ ነቶም ዝጠቐስናዮም መፍለይ ምኽንያት ብምግባር ጽልኢ ከማዕብሉን ንዓኣቶም ንዘይመስሉ ክቐትሉን ከሳቕዩን ከም ዝጸንሑ ታሪኽ ይነግረና እዚ ሕሉፍ ጥራሕ ዘይኮነ ሕጂ እውን ዘሎን ዝቕጽልን ጉዳይ እዩ ንኣብነት ኣብ ኣሜሪካ ወይ ደቡብ ኣፍሪቃ ዝነበረን ዘሎን ኣብ መንጎ ጸዓዱን ጸለምትን ዝርአ ብሕብሪ ቆርበት ዝተለዓለ ጽልኢ ናይ ጀርመን ናዚ ስርዓት ኣብ ልዕሊ 6 ሚልዮን ኣይሁዳውያን ዝወሰዶ ናይ ዓሌት ጭፍጨፋ ኣብ ሩዋንዳን ብሩንድን ዝነበረ ናይ ክልተ ብሄራት ዓለም ዘሰክሐ ግፍዕታትን ካልኦትን ክንርኢ ንኽእል ኢና ስለዚ እታ ግጥሚ ደቂ ሰባት ኣብ መንጎኦም ፍልልያት እንተሃልይዎም ንዕኡ ከም ምኽንያት ገይሮም ንሓድ ሕዶም ክተፋነኑን ክትጻልኡን ዝነበረን ዘሎን እዩ ንምባል ዝተጻሕፈ እዩ እታ ግጥሚ ኣብ መወዳእታ ሓረጋ ኸዓ ከምዚኣ ትብል
ትግርኛ ዝዛረብ ንተጋሩን ተነዓቐ ንገዛእ መንነቱ ከቋሽሽ እንተተረኽበ ዘይንርእሱ ንመናዋረደ እዚ ማለት ከዓ ኣብ ኤርትራን ኣብ ኢትዮጵያን ዘለዉ ትግርኛ ዝዛረቡ ሕብረተሰብ ብዘይግነቶም ኤርትራውያንን ኢትዮጵያውያንን እኳ እንተኾኑ ሓደ ቋንቋ ሓደ ባህሊ ሓደ ወግዕን ልምድን ዘለዎ ህዝቢ ስለዝኾነ ንሓድ ሕዱ ብፍቕሪ ክነብር እምበር ክትፀራረፍን ክንዓዓቕን ኣይግባአን እዩ ንምባል እዩ ነቲ ንዓኻ ዝመስል ሰብ እንተፀረፍካ ኣዋረድካን ንዓቕካን ግን ንርእስኻ ከም ዘዋረድካ እዩ ኢልና ድማ ገሊፅናዮ እቲ ኣዝዩ ዝገረመና ግን ነዛ ፅሕፍቲ ብምጥዋይ ኤርትራን ትግራይን ሓደ እዮም ኢኹም ክትብሉ ደሊኹም ስነ ሓሳብ ኣግኣዝያን ኣንፀባሪቕኩም ብምባል ነቲ ፃዕዳ ሓቂ ፀለሎልኽዮም ገለ ሰባት ሆሆ ምባሎም እዩ ክንፈልጦ ዘለና ግን መስትያት ቤትና ካብ ፈለማ ክሳብዛ ሰዓት እዚኣ ደጋጊማ ኣብ መደባታ ከም እትገልፆ ኤርትራ ከም ኩለን ሃገራት ኣፍሪቃ ብመግዛእታዊ ዶብ ዝተፈጥረት ሃገር እያ ኤርትራ ሃገር ኣይኮነትን ዝብል እንተሎ 54 ሃገራት ኣፍሪቃ እውን ሃገራት ኣይኮናን ዝብል ርድኢት ኣለዎ ማለት እዩ እዚ ከዓ ውድዓዊ ኣይኮነን ኣብ ባይታ ንዘሎ ሓቂ እውን ኣይንፀባርቕን እዩ ኤርትራ ድሕሪ ኣብ 1993 ዘካየደቶ ዲሞክራስያዊ ዝኾነ ረፈረንደም ኩለን ሃገራት ዓለም ከም ሃገር ዝፈለጠኣ ልኡላውነታ ዘረጋገፀት ናይ ባዕላ መለለዪ ባንዴራን ባጤራን ዘለዋ ምልእቲ ሃገር እያ እዚ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነት ዘይቅየር ሓቂ እዩ ህዝቢ ኤርትራ ኣብዚ ሎሚ ብጭቆና ህግደፍ ኣማሪሩሉ ዘሎ እዋን እውን እንተኾነ ዳግማይ ረፈረንደም እንተዝካየድ መርገፂኡ ዝቕይር ህዝቢ ኣይኮነን ብርግፅ እወን ኤርትራ ምበለ ስለዚ ስኽፋ ይበልኩም መስትያት ቤትና ነቲ 99.85% እወን ናፅነት ኤርትራ ዝብል ምርጫ ህዝቢ ኤርትራ ኣሚናን ተቐቢላን እትኸይድ ማዕከን ዜና እያ ኣዳሎትን ኣቕረብትን መስትያት ቤትና ኣብ እዋን ረፈረንደም ትሕቲ ዕድመ ስለ ዝነበርና ድኣ ክንመርፅ ዕድል ኣይረኸብናን እምበር ነቲ ሽዑ ዝነበረ ሓጎስ ህዝቢ ኤርትራስ ኣፀቢቕና ንዝክሮ ኢና ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን እዋን ከዓ ኣይንክሕደን ኢና لو كانت يعني الفرح تقتل الناس اليوم كنت انا يعني بس انتي والحمد لله الذي تحصلنا على هذه الحريه وهذه المساء مساء سعيد لان الشعب الاريتري في العاصمه اسمرا وبالذات في شارع الحريه يعبر عن فرحته اكثر واكثر واكثر حدش تولدي حدش هزا هجر كوينو سمعني بزعبا بزينا اي رمي عيني ري ايو نباي ده حاكو شلد الله بزوح داستا بزوح سمعيت بدم ده كايد مدع بابا بزوح داستا سمعني ስለዚ ኤርትራ ሃገር እያ ትግራይ ከዓ ኣብ ኢትዮጵያ እትርከብ ብሔራዊት ክልል እያ ይኹን እምበር ከም ህዝቢ ብዙሕ ዘመሳሰለና ነገር ስለ ዘሎ ካብ ብፅልኢ ብፍቕርን ሕውነትን ተጠማሚትና ሰናይ ጉርብትና ክህልወና ኣለዎ እዩ መርገፂ ኢና መስትያት ቤትና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኣኽብሮት ኣለዋ ነቶም ንህዝቢ ኤርትራ ኣብ ስደቱ ፀግዖ ኮይኖም ኣብ መሬቶም ልዕሊ 100,000 ኤርትራውያን ስደተኛታት ዝተቐበሉ ሰብ ሰናይ ሓሳብ በዚ ኣጋጣሚ ተመስግኖም ነቶም ገለ ውሕዳት ንልኡላውነት ኤርትራ ዘይቅበሉ ተጋሩ ከዓ ብኡ መጠን ትኽንኖም መስትያት ቤትና ንልኡላውነት ኤርትራ ዘይትቕበል እንተትኸውን
نتي ملاخ إسياس دحر حجي هزبتات إيرتران إيطوبيان حاد هزبي أيكونون إلو زأمن نتحكي زيفا لتيو زبالو أي مخننتون دوب كحنت أتعلوو النابلتون أي مسابختن بزخونجن نتم نعنا زي كابانا ألبسهم نساتهم حلفات حجراوين طريات إيرتراوين تحلقتي حجر إيرتران كمسلو بزحكم الدروزق النيو عجب نبلم نخالقات بمتسلام زفتر حجراونت يلن نحنا زستفلي بوليتيكاوي التحساس بعد كسبات كم مسرتاوي سب أو مسلات سل النخبر ولون نتم كابزي حزنا يزلنا بوليتيكاو مرقتي زستفلي كال مرقت زلهم إيرتراوين سموم كنبرزن بحصر قالات كنت أرفن كبروم كنواردن عين ركبنينا مستيات بيتنا كمت ألاقيز قمت أطو حادن حادن سرعة تقدف ترحيو نعوه خاء بزلن عقمي كنك على صوت أنيحنا إنا بحجون كنك تصلو إنا كالي قوال مقدفت إرناقن لكع كمت ألاقينا كنكو نوزل لينا وي متكعتا إيريتيفن دمت حفاشن كوينا جفرا وياني أميريكان نبلنا تألاقتي عين بزحنينا تألاقينا أوش تعدي أرات إتم كله سجردوب كينا كارت ألاتي أين هترنينا ويانا أبسلتان أبزنبر اللؤوان نتي أبلعلي أب إتوبيا زنبرو زنبرو سلاما وين إيرتراوين زغبرو قفعتات بتري نخننا إنا تاريخ سلزخونا خاء وترو أمهدر زسفري لومي بويانا بأميريكا تقارن بمترافقن قد إيرترا أي فتحني بولوتيكاوي شقر إيرترا زفتح نملكاو سرعات اب حقنيا مسمر قالسي دويلكا بمقلاسيو قال مستيات بيتنا كنمقل عمتات امرباب حمريتا azmarino.com استمسرتت مع كنزينة مسجيزي خاء اب اواناوي بولوتيكاوي خنوتات حقرنا اتوكيرا التصحف لومي لومي بمنقد دي ساتلايت تلفزيون اريساتون اوش تعدي حيالو تخطاتل تزاتريت نيشتون نتعان تكاليا زخوني يخون محبر ودب منقستي يخون زي منقستاو تكال زي زوران زي مولان بعقما زكا علاقة تقبر التقوية مس كل حطرة تاتا عبل بهزبز سفرت كم مخانخاء وترو كروعتنا نايول فسفس بحري سلزي بالنخاء حجي كم تقال حميتن تسألاتن عبل علينا زنزحو مرزي كم أمباسادر هكدف عب جابان استيفانوس برونو ناي سومال ويناي تقراي زيقنت اننافق عب قلولاو اننبر ايكونان ايرترا نتا حقريا هزب تقراي تسألا اينا يكونن نحنا مسرعة تقدف مبر مسكالوت حيلتات كنقتم ازي تكال مع كنزينا اي كفتنايون تتعرارن تقالابات انمرقات ازي بلنا كم كدمنان عمس مرنان كم زلنا خاء نخلو تخطاتلينا كنرقا قدس نفطو نتوم جاف بمحاز بعلاوة تنتنان ردئتن بمقبار قالو تاوي ورتات عمنزح ستوافركم كاء كاب سمعتاونتن قالو تاوي التحساسباتاتن تقانن وطئ لكم رقئ لكم كتم مزازنو زي برهالكم انتلو قدم حتيتكم كترقاقصو نمخركم حجون مستيات بيتنا نتي أبها قرنازلو بحيلي أبزفان سلطان استقمت أملكا وسرعات يأكل تبل فسعان تشعاتن شيح تسعان تشعاتن نقطة شمون تميتن حموشتن كام ميتي نايتون دمتون ذهبو هو خدمت خلو زيرو نقطة حاد ميتن تسعان حموشتن كام ميتي تراي اي فالر ميتون مالتي مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفال عليه تصحفات تنك أسعاص المثلتات كعلى محتسات الحزاء بذكارها سكبر أب إننا ترى الوقت التغرب مدى بيان كوفوت لساني من يزعط واني هاي سجد آني عبد أقوت ملاخي أوخ يبنا مسلي فتحي